السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مہر شعیب تھند۔ امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہوسو تے اڄ کریندے ولاگ سٹارٹ۔ تے اساں اڄ لئی ودے ہیں سبزی کوں پاݨی۔ سبزی بالکل تیار تھئی پئی ہے تے سکی پئی ہے ہݨ۔ وت پھل وغیرہ چائی پیساں کہ زیادہ سک نہ ونڄے، تاں تہاکوں وزٹ کریندے ہیں اپݨی سبزی دا۔ اے ݙیکھو پاݨی لڳا ودے، پروں بور چلدا کھڑے۔ تے اساں اڄ پاݨی لئی پئے ہیں۔ اے ݙیہدے پئے ویور، پاݨی ایویں سمجھو کھیلاں جو ٹپدا ودے۔ ٹماٹر وغیرہ وڑے پئن، توریاں، کدو، سب شے وڑی پئی۔ اتھاں مرچاں ہن پیاں، مرچاں تہاکوں ݙکھینداں۔ کوئی ٻوٹا میکوں ݙے، اے مرچاں لڳیاں کھڑیاں ہن۔ اس توں بعد اے وے سائیں کدو، اے بھنڈی لڳی کھڑی ہے۔ یعنی کہ تقریباً کافی زیادہ نال ہر، یعنی کہ اوڑ دے وچ ڈھیر ساریاں چیزاں لڳیاں ہوئیاں ہن۔ ݙیہدے پئے اے بھنڈی لڳی پئی ہے، تیار ہے بالکل۔ ایݙو اے مرچاں نے سکدیاں پئیاں، تاں وت اساں کہ پاݨی لا کنوں نہر دا پاݨی ایں ڳالھ نہ لیندے کیونکہ مرچاں والا سڑ ویندن۔ ایں ڳالھ اساں بور دا پاݨی لئی پئے ہیں۔ نال ہی ایندے وچ وتاؤں وی ہن پئے لڳے ہوئے، کافی ساریاں چیزاں لڳیاں ہوئیاں ہن پیاں۔ اے پوریاں ولیاں ہن پیاں، اے تقریباً اے چنڳے ولی جٹی دے لڳا ہوئے۔ اے ݙیکھو، اے کھالی بݨی ہوئی ہے، اتھوں کھالے چوں پاݨی آندا پئے۔ اے سپیشل والا کھالی بݨائی سے، کیونکہ ٻئی فصل وچ یعنی پاݨی نہ وڑے واتے پاݨی ایندے وچ آندا پئے، سبزی دے وچ۔ پاݨی دی جیڑھی ہے نا سپیڈ چیک کرو، کیویں فل تیزی نال آندا پئے۔ بس آ ڄلدے ہݨ پیٹر بند کرینے، سبزی فل تھی ڳئی ہے، اللہ خیر کیتے۔ تے تہاکوں اللہ مزید ݙکھاں اڄ دا ولاگ۔ اساں کر گھدے ہݨ بور بند۔ تے وت ہݨ فائنلی ویور میں کپڑے شپڑے تبدیل کر گھدے، بور شور بند کر گھدے تے اس توں بعد ہݨ میں تھیاں فری۔ تے میں آکھیا تہاݙے نال کوئی گپ شپ لا گھنوں۔ کل اساں ڳئے سے تقریباً لیہ تونسہ پل دے اتے، تاں اتھاں راستہ ٻہوں دشوار ہے، اتھاں کوئی سڑک کائنی، ونڄݨ دا کوئی حالات کائنی، ایویں فضول ہے، جے تئیں کوئی اڳاں پچھوں سڑک نہیں بݨ ویندی۔ پورا ہک کچا یعنی کہ جھاگ کے ونڄݨا پوندا پل دے اتے، اینڈ تے ونڄ کے وت اتھاں ونڄ کے ماحول یعنی کہ ریت آلا بݨ ویندے، تاں بڑا بندہ ذلیل تھیندا رہ کے کل جیڑھے ڳئے ہیں۔ تاں لیکن شوق ہے، بس شوق پورا کر رہے ہیں۔ باقی اوں رستہ جیڑھا ہے نا، او بڑا خراب ہے پیا، لیہ تونسہ پل تے ونڄݨ تے۔ تے موسم دی ڳالھ کروں تاں اڄ ماشاءاللہ ہوا گھلدی پئی ہے، پترے ݙیہدے پئے ہو سوئی عوام وچ ہی کھڑے۔ موسم اڄ وی آئی پی ہے، بارش دا ݙسیندے پئے ہن ٹی وی تے، اساں خبراں وغیرہ سݨدے پئے سے کہ اڄ ٹی وی تے ݙسیندے پئے ہن موسم بھی اڳاں اڳلا ہفتہ یعنی کہ ٹھڈا رہسی تے طوفان ہے ٻنہاں شہراں وچ، فیصل آباد، اسلام آباد دے وچ۔ تاں اللہ خیر کرے، اساں تے کوئی بارش آ ونڄے، گھاہ شاہ کوں چنڳے تھی آون، کپاہ وغیرہ جیڑھی سٹی پئی ہے۔ اے تاں امب ݙکھاواں چا، اے ݙیکھو امب چیندا پئے پھیری۔ تھوڑا تھوڑا چائی کھڑے، مختلف قسم دے ہن پئے پھل، ایں پھیری وی ہن چیسن جیڑھے کہ جنہاں دے جیڑھے موسم دا پھل ہوسی، او ایں پھیری فل تیار تھیسی۔ تو ٻیر ہئی، ٻیر سک ڳئی، ہݨ امباں دا موسم آ ڳئے۔ جیلے امب فل تیار تھی ویسن تاں اڳلے ولاگ وچ تہاکوں میں ولا مزید ݙکھیساں۔ تاں گرمی ٻہوں زیادہ ہے پئی، دھوپ برداشت تھیندی نہیں بندے کولوں۔ جیلے بندہ ٻاہر نکلدا ہے تاں کپڑا وغیرہ کوئی کیتا کرو، جیلے موٹر سائیکل تے نکلے کرو، کیونکہ ٻہوں زیادہ گرمی ہے، منہ دے اتے زیادہ توں زیادہ سیک پوندا ہے۔ 12 وڄے توں بعد بعد ٻہوں زیادہ گرمی تھی ویندی ہے، 12، 11 توں بعد ایویں سمجھو فل گرمی شروع تھی ویندی ہے۔ تاں احتیاط کیتا کرو۔ اے ہݨ بندہ جتے چھاں تے نہ آوے، ایں ڳالھوں اساں ہݨ جیڑھے نا ولاگ وغیرہ ٹریولنگ حالے فی الحال نہ کریندے پئے، اس وجہ توں کہ گرمی ہے، ٹھڈا ٹائم ہووے وت نکل ویندے کہیں ٹائم، یا فرسٹ ٹائم صبح صبح وت 11 وڄے گھر والا آیا، وت اس توں بعد 3، 4 وڄے توں بعد نکلدے ہیں، ونڄ کے ویڈیو شیڈیو بݨائی وت اپلوڈ کر ݙتی۔ تاں انشاءاللہ ہݨ تہاکوں مزید ولاگ اڳاں ݙسن ساݙے یوٹیوب چینل دے اتے۔ فی الحال پہلے اساں بزی رہ ڳئے، سیزن ہے پیا کݨک دا، تاں اس حوالے نال اساں اپݨی ویڈیو روکی رہے سے۔ تاں کافی لوگ زیادہ آہدن کہ تساں یار کنٹینیو اساں اپݨے یوٹیوب چینل دے اتے ویڈیو نہیں سٹیندے پئے۔ انشاءاللہ آوݨ والے وقت وچ اساں فلی ہݨ ویڈیو سٹݨی ہن تے تہاݙی ہݨ سپورٹ دی ضرورت ہے۔ اللہ خیر کرے، انشاءاللہ ہݨ وی آئی پی ولاگ ہوسن، ٹینشن نہیں گھنݨی۔ تے اساں اڄ کرینے اپݨی ویڈیو دا اینڈ اتھائیں، تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو جنہاں نہیں کیتا۔ انشاءاللہ وت ملسوں نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ۔